اش توکا ہچ شک نہیں کہ مئے لہتے برات بار بار گلہ و ہمے شکوہ ءَ کاں، بلوچستان ءِ ملا و عالم آ کشمیر ءِ واسطہ دعا لوٹاں، فلسطین ءِ واسطہ دعا لوٹاں، بلوچستان ءِ باریا آ گنگاں، آہانی زبان ءَ دعا در نیے۔ جہاں تک منی ناقصیں علم ایں، اے آہانی کم علمی ایں یا کم زانتی ایں کہ آ اے چیزانی توکا اشکنگایاں یا گوش نہ داراں۔ بلے دومی اش ایں کہ اگر ما کشمیر واسطہ دعا بلوٹیں یا فلسطین واسطہ دعا بلوٹیں، آیا مئے ملانی دعایاں کشمیر و فلسطین آزاد بوتاں، آہان آزادی رسے کہ باری بلوچستان ءَ بیئے؟ اور ما علمایاں ہر ٹیما کہ دعا لوٹتا، الحمدللہ ما بلوچستان واسطہ، بلوچانی واسطہ ہم دعا لوٹتگ گوں، اور اکثر علماء کراماں دعا لوٹتا، عربی زبان توکا ہمے دعا لوٹتا، اگر کشمیر و فلسطین نام اتکا، بلے پدا ہمے بوتگ کہ اللہم انصر المسلمین المستضعفین فی کل مکان۔ ہر کجا مسلمان، کجا ضعیف ایں، کجا کمزور ایں، کجا آئی سرا ظلم بوگا ایں، ہر جاگہ کہ اللہ ہست ایں، آہانی مددا بکاں، آہاں چہ جنجالا بچوٹائیں۔